رؤية ما قلتلكش رؤية مالك. كبيرة ويفهم شوف، العقلية. العام اللي فات، الملك كان يقول لنا شعب اخر. هيا ما نلومكش كي تقاطع الجزائريين. السنة سنة قال لك شعب شقيق. صحيح يا سيدي، انتم خاوتنا وعفى الله عما يا سلف، صح؟ بالسيف عليك ادرين. بالسيف. يا بالسيف عليك تقول لنا خوتك. بالسيف عليا. كي ما تقولناش ماكش تابع الملك. طيب، قال لي قول الملك. واه. وانا امتثل لاوامر الملك. هي هذه حاجة شابه ادريس. انا عياشي 100% على بالك، ويا. لا بس يا كل ما ديرش على الملك نديكلاري بيك. والله. قول لها باللي ما تسحقش كاع ديكلاري بيا، parce que انا راني انا امتثل لاوامر الملك، normal. ايوا، حرز روحك، اش مصيبك في live تموشر في الجزائريين ولا؟ لا والو والو، والله كنت. طيب، donc رانا الشعب اشقاء، الملك مدلنا ال lead، طيب هذه مد ال lead. والبارح انا كنت بغيت ندير واحد البرنامج سميتو بالفكر او دراع تنحيو سراول كاع، وانا نقول هيا صحيح بركة هيا لا وكذا. احرز روحك، احرز روحك، احرز روحك، attention.